تواز تو فلور اراوند 8 تن صح بقول لك كان وزنها كبير وكانت الانستركشن البسيطه اللي في دعم تتجاوزش الاله الحاسبه اللي موجوده الان لكن كانت هي فعلا البدايه الحقيقيه للتطور التكنولوجي اللي احنا عايشينه وعملنا فتره كبيره جدا في تلك الفترة بعدها تم إنشاء معالجات كثيرة وتذكروا بأن السبب الرئيسي في التقدم كان رابع لنوع السي بي يوز المستخدمة في عملية التطوير. كان كل سي بي ينزل كان في عنده انستركشن ماشين لو تذكروا. صح؟ تعرفوا طبعا ايش الانستركشن ماشين؟ It's about the instruction that can be built using the logic and control unit. عبارة عن instruction to control how CPU will be processed the data or how it's executed the task that have been available. This instruction machine was built by using also the machine language or assembly language, which it is the type of an instruction that is not running by using the mechanical part or the mechanical component. يعني كانت ميكانيكال تذكروها حد منكم شافها؟ حد اشتغل لكم على لوجيك ديزاين؟ اكيد كانتم تعملوا 1 0 صح سوشيال هذه ميكانيكال كانت اوكي هذه 0 وال 1 كنتم تدخلوها عباره عن سيجنال هي نفسها عباره عن سيجنال تدخل الانستركشن هذا تدخل السي بي يو تدخل الكنترول يونت وات ايفر هذا السيجنال هي كانت عباره عن سوشيال 0 1 1 0 which is a part of mechanical كانت بتعملها هي using the hand. However, the up level it was not appears to you. It's just a translation for an electrical part signal. Like if you remember as a using assembly move AX5. صح؟ حد منكم اشتغل على مش assembly. Of course, is that هندسة الحاسوب مش معقول ما تقدر. All of this thing, it was converted to the compiler pin or to the debugger, the BDI antenna, which is translated also into signal of bits which can be used as electrical parts. Until this time, we still programming. We develop a program. However, the programming was constrained by the CPU. We couldn't make an efficient program for the human development. مثل البرامج اللي كانوا يستخدموها زمان كانت بسيطة. و يعني تقوم بخدمات لكن مش داخل الخدمات الكبيرة. بعدها بدأت الأنظمة في عمل ترتيب آخر أو في اتجاه أو في انحناء آخر اللي هو الـ OS. Operating System. بس الـ OS. لاحظوا a program that handle the user for the people, for the customer, for the low level of people, to make the computer available to each one. Not only the programmer. Since this instructions or machine, we was built at just to help organization. However, we need to provide and a machine to the end user, to the people over the world. So we need to make an organization for handling the requests of user. كيف تشوفوا ماشي سهل اللغة؟ ها؟ كده وكده بس هو نختارهم بعناية يعني بجد الألفاظ. So you would like to handle the user request. Handling the user request, that's mean you would like to provide any user to work with the computer. So now, computer at this state, beginning a new revaluation. A new branch has been get, new perspective has been developed. A new target. زمان كان يشتغل الكمبيوتر وكبرامج للمنظمات والمؤسسات كان تدخله وانت لابس قفازات وسكرتي عليك والوضع كان جدا مؤزم كانوا يستخدمونه في الحروب العالميه اللي مرقات في اشياء
كان في هدف استخدمه وتر لناس محددين، وكان المشين كمان انسبشن nobody can be used only specific people، لانه استخدموها في البدايه for events، كان موجود هم متواجد طبعا من ضمن وزاره الدفاع الامريكيه اللي ساهم كثير في التطوير، لكن بعد ما بدانا ندخل في عمليه التطوير الى جعل الكمبيوتر متوفر استخدام كل الناس، بدات مرحله جديده. المرحله هذه تتطلب نيو تكنولوجي، نيو تكنيك، نيو ادفايس. Everything will be changed، صح؟ زمان كان محصول على جهات محدده. وبالتالي also you involve all the people to develop and use. فبدات بعدين انظمه التشغيل. الOS. اللي هي ايش الهدف منها؟ To provide the user with a simple dealing. With a simple communication between the computer and the machines. بدل ما اخلي اي يوزر يستخدم الكمبيوتر يفهم هذه الطلاسم اللي انا اعتبرها بالنسبه لي سحر. What mean لو اي واحد قراها منهم؟ What mean move AX and 5؟ What is it? What does it mean? If you don't have any background about it, you will not know exactly. تتخيل وكانك بتشوف كتابه صينيه او كتابه هيروغليفيه او كتابه مسماريه. محتاج وقت طويل. I don't know what the people mean by this thing. صح ولا لا؟ محتاج وقت طويل على اساس تعلم. لكن if you would like to move, you need a simple interface. حاجه تتكلم معاك as a user. ايوه. بدوهم بالبدايه طبعا لو تتذكروا بالدوز 3.1. بالدوز. بدوا بالدوز الفيرشن 1.0. حتى لو كان من حاب يشتغل عليه. دوز. What is the last DOS version that you have used before movement to that? 3.1. Yeah. Yeah. Yes, but what the version? Have you remember it? I remember it. This is DOS 6.1. This is the last version of the DOS that have been available. The DOS is still available also, and we still work with it. Yeah. However, the DOS it was a very good operating system to deal with the people. However, it was not compatible enough to make users successful, which make Microsoft the first company in the world and also make the owner of Microsoft in the British person over the world by issuing the first operating system which remained on the Windows, which is a graphical interface that is available to be used, which moved the operating system into a new era. How do you get the throw? 3.1 exactly. 3.1 was the first version of Windows operating system issued by Microsoft. At this time, it was a very competitive between Apple and Microsoft. طبعا Macintosh Apple كانت هي طبعا منافسة بس كان صاحبها مغرور. بالرغم من أنه كان مدير المبرمجين عنده قدم له الفكرة قبل 3 سنوات بانتقال من الدوز الى الجرافيكس منيو، لكن حقها رئيس الشركه كان مدوخ هذيك الايام وما ركزش. اوكي ولا كان ما حسبتهم بينهم كبيره. عموما مايكروسوفت لما عملت هذه الحركه استولت على السوق العالمي لانها وفرت نموذج نفس المشكله اللي وقعت فيها نوكيا، تذكروها. كل احنا عشناها مش بعيد علينا، احنا عشناها يمكن مايكروسوفت هذا كمان عشناه بس ما كناش اكسبرت بيبول يعني كنا عندنا اذكر انا كان بعد الثانويه تقريبا او قبل الثانويه في 93 هو طبعا كان اصدار الويندوز صح تاكيد قلت له اكيد في شباب بيقولوا مش معقول انا كنت ندرس يعني ندرس يعني صح ندرس 91 ففي سنه 93 هو نزل لو تتذكروا في نهايه 93 انت تدرس البكالوريوس انا كنت عندنا في الثانويه هذا النظام طبعا هو انا اجيب لكم هي كانت نفس الحركه حق نوكيا تذكروا نوكيا ما فيش حد اللي كان ماشي معه جهاز نوكيا اسمه الشابي الشابي لا وكل الانواع اكيد نزلت انواع كثيره بس انت تذكروا الشاغر انه اعصر يوم ما اول ما اخر كان يقول لك الشاغر اتذكر كان شريته ب 60000 اول ما نزل كان مرتفع سعره طبعا السبب الرئيسي في فشلها هو نفس الشيء
عدم الانتقال للجرافيكس انترفيس. لكن انتم موقف ولا لا؟ بالرغم من انه كمان مدير تطبيقات بعد كده فصلها ثاني مره. طبعا البلاك بيري هو كان اول واحد نزل قبل اي شركه، طبعا كان اول جهاز ينزل هو اللي ضرب النوكيا بشكل كبير، والسبب الرئيسي انه كان الانترفيس حقه صعب. لما حد يرسل لك رساله لازم تبعد القفل، بعدين تضغط على تقيس تقلب لما توصل المسج، بعدين تفتح المسج، من المسج بعدين تفتح الانبوكس، بعدين من الانبوكس لازم تفتح الرساله يلا تقراها. It is a tedious process actually. صح ولا لا؟ ممله وطويله وتاخذ منك وقت، وانا I'm busy I don't have a time for that. So اول ما نزل الانترفيس اول ما توصل لك الرساله just click on it it will be open. This facilitated me a lot of advantages. So نوكيا كانت أكبر شركة وصلنا في العالم تليفونات انتهت في غضون سنوات، والسبب الرئيسي إيش كان؟ هل كان هاردوير؟ هل كان بالعكس قوية؟ الهاردوير حقها شاب تقدربه ويرجع لعندك الطمان صح ولا لا؟ فالسبب الرئيسي ما كانش فشلها ماديا، كانت السي بي حقها قوية، معالجات، الذاكرة، فيلر إيرور كان قليل. وإيش كان السبب الرئيسي في الهياب؟ السبب الرئيسي إذن لتقدم الشعوب الحقيقية أوس. الهدف من وجود الكمبيوتر والديفايسز والموبايل كمبيوتر كله to surface the software which make you think and develop. لأن السوفتوير هو جزء مهم زي ما قلت لكم. هل تتوقعوا إنه جهازك هذا الفون لو سقط بتكسر الشاشة؟ لو ولعته بيولع بيولع، بس يمكن ما اقدرش اشوف بسبب الشاشه. اوكي؟ لكن تتوقع لو انضرب نظام التشغيل بتولع بيولع؟ لا. It's just a metal. لا تقدر تقول يقول لك روح. It's a metal. If you not install a software. So a software is an important thing which consider like what I'm always talk to my student. It is the soul of a human. Without software, computer cannot even display this minor thing. Thing will be abused. Okay, so a software is an essential part for any technical people or computing people who is studying a master or even a degree. أعتقد في أيامكم ما كانوا يدرسوا software it was not established well, especially the people who began before 98 or 99, because software as an scientific discipline was officially maintained in 96. So at this time there is no software engineering because the people they didn't know what is the software and why we need it. Let us talk why people they essentially want to make or to provide as a discipline or a separate discipline. There is a lot of crises happening because of the software. Maybe you didn't know about it. However, I would like to introduce some of them to you and you will be followed the others. طبعا هذه الأسباب كانت من ضمن الأسباب الرئيسية اللي استدعت في وجود software engineering في الأكمال تدرس في مكتب الصحة. I'm not remember exactly the date, but I think it is in 1974, something like that. It was happening the war for because of the software. You get me? كانت بتقوم حرب عالمية ثالثة بسبب software. Let us talk. What happened? The system of radar in سابقاً كانت تحت السوفيتي. Okay? The Soviet Union. الرادار سيستم التقط بأنه أمريكا أطلقت 5 صواريخ باليستية على روسيا. والسبب الرئيسي كان الرادار حصل انعكاسات في الغمام. تقرأوا القصة طبعاً. I need you to report to me. حصل انعكاسات للرادار مع نزول أمطار مع السان رايز. و
يمكن حصل زي الكتل. فالرادار طلع بأنه خمسة صواريخ باليستية متجهة إلى روسيا. الروس قام بردة فعل. طبعاً ممكن ما تلاقوهاش هذه. ما مشكلت بيها طبعاً. مشكلت بيها لما التاريخ حاول يتجاهلها أو حاول الروس إنه يتجاهلوها. إنه حصل تواصل بين الرئيسين بينما الحقيقة لا. أطلقوا يمكن أربعة صواريخ باتجاه أمريكا. الروس على طول. مباشرة. اوتوماتيك. طبعا هذه المعلومه هي بتحصلها في اماكن قليله. رياكشن. عملوا رياكشن مباشر واطلقوا صواريخ نوويه على امريكا. الامريكان مماسين مره اكثر وتواصلوا ايش القصه انتم تقطعوا علينا؟ قال لهم في خمس صواريخ. اكتشفوا انه الرادار سيستم كان عندهم خطا بسبب عطل برنامج كان. وبعدها روسيا خسرت الملايين اطلقت يمكن سبع او ثمان طيارات سقطت الصواريخ هذه في بعض البحار. ما كانت ممكن تبقى حرب عالمية ثالثة في وجود أسلحة نووية في الطاقة الجوية. يعني كان نص العالم بينهم. والخطأ كان بسيط جدا، خطأ برمجي في أنظمة الرادار. سو بدأ الناس يفكر أنا أحط حياتي كلها بيد كمبيوتر without verification. بدأنا أقول لا أنا مش معقول أكون مش متأكد من سلامة هذا السوفت وير أو هذا البرنامج أداء مهم. في سنة 1996 أعتقد 96 عمر شورا ما يمشي بتاريخ كثير لكن أتذكر الحوادث هذه أعتقد هذا شفناه أنا وأنتم أحد منكم سامع فيها رينا فايف أنا ذاكره أنا ذاكره تماما أذكره إلى الآن وأنا أتفرج على شاشة التلفزيون إطلاق قمر صناعي أوروبي كان انفجر بعد إطلاقه بحوالي 37 ثانية أحد منكم شاف في سنة 96 أذكر الآن طبعا قبل ما أدرس الثوير وقبل ما أنا في الثانوية بس أذكر الآن اللي شفته أثناء الانفجار. Let us see if there is an internet. I will try to show you the picture of this. Okay. في انترنت بالبي سي. ما في شيء صح؟ مش مشكلة بحاول أفتحها. At 1996, it was cost a billion. And it's something around 500 million of people, satellite moving. And around 7 people inside it. Is clear to you, or should I make an enhancing on the contrast? Is it clear? Yes. You understand what she said? Partial process. Big disaster happened.